ہسٹری میکر بلوچی۔ دروت دراہ بات، پلیں چاروک و گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ ئے، دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، ما مرچی اتکیں گوادر ءَ، گوادر ءِ سیل و ندارگ ءَ، تر و تاب ءَ، بیایت ما شمارا گوادر ءَ پیش داریں، ما گوادر ءِ جیٹی ءَ ہم شمارا پیش داریں۔ گوادر ءِ وشیں ندارگ ءَ شمارا پیش داریں، ماہیگانی بابت ءَ جست ءُ پد کنیں، گوادر ءِ زر ءَ پیش داریں، گوادر ءِ اوشتاتگیں لانچ کہ شکار کناں ماہیگ ءَ، آہاں شمارا پیش داریں کہ چے چے ماہیگ شکار بوتہ۔ و اے نیادی ءَ ماہیگ ءِ چے نیادیں و شمارا اے نیادی ءَ پیش داریں۔ بیائے گوں ما ہمراہ داری بکنیت۔ ہسٹری میکر بلوچی۔ واجہ افضل جوڑ ئے، طبیعت وش ئے، خیریت ئے، سب ٹھیک ٹھاک ئے؟ اے وش جوڑ ئے شما؟ ما چون ئے، نیادی ماہیگ ئے چون؟ کجام ماہیگ ئے؟ زبردست، حسن صاحب جوڑ ئے، طبیعت وش ئے؟ جی ٹی بابت تو چی گوشے؟ چی گوشے؟ جی ٹی باز گپ ئے کہ جی ٹی مئے بلا مزنیں جی ٹی۔ ہرچ کارباری میدانی مردمانی ادا بئیگ ءَ۔ صحیح۔ شر نا؟ صحیح۔ اگر جی ٹی بند بی ما غریب خوار بیں، بالکل، بالکل۔ ما نہ کوئی مرغ و گوشت وارت بھی نہ کنیں۔ نا، بھائی، زمستان۔ گرما کا شوق۔ ما تو شوق ہے بھائی۔ انو اگر مطلب اوشتاتگیں موسم بدل بی، دسمبر موسم بی۔ ہاں؟ تو چو موسم بدل بی، دسمبر بی، اچانک دسمبر ہے، چم چست تو دسمبر ہے۔ تو چی اے محسوس ہمے بی کہ مئے ملک ءِ توکا ہمینچو ماہیگ کاینت، ویروکی نہ بی، اشانی ماہیگ خراب بیں آخریا۔ برفا جنت، 500 مالے، 250 روپیہ ریٹ ای کنا۔ نہ، موٹر سائیکل۔ موٹر سائیکل۔ ہاں۔ پادانی تو کون بنی، تو موٹر سائیکل سوار پہ نہ بی، تو نہ بنی۔ تو اصل بات یہ بات ہے نا۔ تو کجا فٹبال کتا؟ فٹبال کتا۔ گوادر۔ گوادر۔ دگہ کجا؟ دگہ لے ما نزان۔ سواری میں کجام کجام سواری سوار؟ موٹر سائیکل ءَ، گاڑیاں سوار بیتگاں۔ اشترا اپسا۔ ہاں، اپسا سوار بیتگ کلکٹرا۔ اپسا ترے اشتر سواری۔ اشتر سواری، حسن کلکٹرا سواری۔ زبردست۔ السلام علیکم۔ سر تو وش جوڑ ئے، طبیعت وش ئے، خیریت ئے، ٹھیک ٹھاک ئے، برابر ئے؟ سر مہربانی، سلامتی۔ بنند سر تو، بنند، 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 تو بنند، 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 بنند۔ آؤ۔ اے کجام ماہیگ ئے؟ اے گلاب بلوچ ئے۔ گلاب تو اولی رندا جی ٹی اتکگے؟ ما تقریباً نہ چون ساری اب اتکگاں۔ اتکگے؟ جی ہو۔ انو تو چے محسوس کنگا؟ ما ماشاءاللہ۔ ماہیگ زورگ ءَ اتکگے؟ ماہیگ زورگ ءَ نہ، تو چارگ ءَ اتکگے۔ ادا کہ ماہیگ باز انت، ادا ماہیگ باز۔ کلو ءِ پدا 400، 500 حساب ءَ۔ 400، 500۔ ایوکا واد کنگ ءَ تو چنچو زر گرے؟ واد کنگ ءَ یک دانگے 150۔ یک دانگے 150۔ اے یکے دانگ چنچو کلو بی؟ اے بی 3، 4 کلو بی۔ 3، 4 کلو۔ تئی نام؟ منی نام محمد سلیم۔ محمد سلیم۔ اے واجہ ماہی گیراں جند واجہ شت کہ ما حال احوال کتگ ات کہ شاید چونیں ماہیگاں۔ شمئے گے جاگہ؟ السلام علیکم۔ واجہ جوڑ ئے، طبیعت وش ایں؟ خیر ایں، مہربانی، سلامتی۔ جی بالکل، مغلا۔ واجہ تئی نام کئے؟ واحد شے۔ واحد شے۔ واحد شے، تو ادا چے کنے ادا؟ تو ماہیگ بہا کنے۔ چونی یا کجے گئے؟ چچو وقت ایں ماہیگ بہا کنے؟ 30 سال ایں۔ 30 سال ایں۔ چونی ماہیگ تو بہا کنے؟ ماہیگ۔ کجا ماہیگ؟ ہور۔ ہور۔ ایشی قیمت چچو کے ایں؟ کلو 200 روپے۔ کلو 200۔ ادا گوادر 200 روپے ایں یا ڈنا ہم ایشی 200 روپے ایں؟ ڈن ریٹ مارا معلوم نہ، گوادر ریٹ مارا۔ کلو 200۔ شما کلو حساب بہا کنے، منے حساب بہا کنے؟ ما کلو سرا دے، 4 کلو، 5 کلو۔ انو گرماگ ءِ موسم آ گیا، انو کجام ماہیگ ءِ موسم ایں؟ انی سورو ایں۔ سورو ایں۔ سورو مچھی ایں۔ دگہ ماہیگ کجام گرماگ ءِ؟ گلبن۔ ایشی کلو ایں 300۔ روزانہ تک من نزدیک پیش دار، ایشی 300 کلو۔ اے چی؟ اے گلبت۔ گلبت۔ اے؟ اے کنکاور ایں۔ کنکاور۔ اور اے کجام ماہیگ؟ اے کوکوش، کوکوش۔ اے کوکوش۔ جوان۔ اور اے؟ اے کلگون ایں۔ کلگون۔ ایشانی توکا یعنی ماہی گیر کجا شرتریں ماہی گیر؟ گلبت۔ ایشی خاصیت چی؟ ذائقہ ایں، کئی جگہ کھاتا۔ چاول دو چلے سارنے پچلا کئی جگہ۔ منتوار۔ اے کے بی بلوچ ما، کے بی چونی ءِ فشریز ڈپارٹمنٹ ءَ، ایشی ءَ ماہیگانی بابت ءَ شر معلومداری ہست۔ کے بی تو چہ ترگا اتکگے؟ ہاں، ہاں، جی، جی، میں اصلا دکانے۔ تو مطلب شما بلوچ ءَ روے، اے ماہیگیرانی گوما پیسری زمانگ ءَ، انوگیں زمانگ ءَ دریا ءِ توکا مطلب ماہیگ ءِ ہما ہستی ءَ چے گوشاں، ماہیگ ءَ چے گوشاں؟ ماہیگ ءَ باز کمی اتکا، ماہیگ ءِ ایشی سبب بھی اتکا۔ یکے اوور فشنگ ایں، دومی اتکے جو ممنوعہ جال استعمال کنا، ایشی ءَ چہ علاوہ ماہیگیرانی تعداد بڑھتا، اور جدید ماہیگیر یا بھی استیں ماہیگیر اپنے کم کتا، ایشی ءَ چہ علاوہ پولوشن ایں، سر، ما جست کناں۔ ملا مختار۔ ملا مختار صاحب، تو چون ئے؟ جوڑ ئے، طبیعت وش ایں؟ ترا چنچو وہد ایں کہ تو اے کار ءَ کنگ ءَ ئے؟ ما سر 4 ماہ ایں۔ پیسر ما مول ءَ اودا بیتیں۔ زیادہ تر مثلاً مندے گاڑی والا زیادہ دگہ مردم زیادہ تر۔ اچھا، وتی جی، ہو۔ اے ٹیبل ءَ ادا کہ تو جتا، ٹیبل ءَ جنگ ءِ واسطہ تو کرایہ دے؟ جی، ہو، کرایہ دے، ماہانہ 1500 روپے گرگ بیت۔ جی، ہو۔ مطلب اگر کاروبار شر بہ بیت تو روچ اندازہ، یک اندازے ءَ تئی چنچو قوالی؟ سر، قوالی بھی اگر ما 20، 30 ہزار کاروبار بہ کنیں، تو مارا 1500، 2000 روپے ملتی۔ یا کہ ما سر تقریباً 30 یا کسے ملتی ہے، گیش نہ، اتنا گھر پہ خرچہ ہستے، اور وجہ سے وتی کرایہ ہستا، وتی بھی مزدوری ہستا۔ یہ دو سوا دو بیس قسم۔ اے سر گلبت ہم وتی کسے حساب کرے بنتا۔ اچھا، یہ ایشی حصہ ہے سر۔ ایشی حصہ ہے۔ یہ سر 10 مختلف ماہی کیا سر۔ گیشتر سر سورو ہے کہ سورو جیسے بکسے علاقہ ہے، یہ اکثر سائز ہے، چونکہ 2 ماہ یہ وقت بھی ہے، 2 ماہ بعد پتہ چلتا ہے کہ اے سیزن مطابق ہے۔ انو ہی موسم، جون، جولائی، مئی، کجام ماہی؟ موسم سر بہار گیشتر کجام ماہی؟ بہار سر ادا معلوم جیسے وتی انکم ما چاری، ہرچی ریٹ کمتر بھی معلوم کمائی دیری۔ چونکہ رئیس طبقہ مردم، شہری مردم، اعلیٰ کوالٹی ماہیگ زیری، چہ ماہیگ چہ وقت بھی نہ بی۔ بلے چشیں مردم ہست کہ ماہیگ بابت بالکل نہ زاناں، چون ماہیگ۔ آئی ءَ تو ایز اے دکاندار تو چون مطلب انسان کی آئی ءَ ماہیگ۔ آئی ءَ اگر ماہیگ بارے ءَ گوشے، مثلاً اے ماہیگ سیزن ہے، تو ریٹ آئی ءَ کم۔ آئی کلو اس کا؟ 1000 12۔ جوان۔ محنت۔ کیا حال ہے؟ جوڑ ئے، وش ئے، خیریت ئے؟ اے کجام ماہیگ ایں؟ گلبت۔ گلبت۔ ایشاں تو منے حساب ءَ؟ جی ہو۔ منے کلو حساب ءَ؟ منے سر۔ منے چکا؟ اے سمجھو کلو حساب ءَ بانا تو منے وہ ٹوٹل جانا۔ اور کلو چکا؟ کلو چکا مطلب 250۔ 250۔ 250۔ جی ہو۔ اچھا، کجا دیم ئے؟ اے تربت ءَ روگ ءَ۔ اودا کلو تقریباً کنگے ہم تب 500 ءَ تک۔ ایشی موسم ہے نا؟ یعنی سخت موسم ہے۔ ایشی نام تو چیز ہے؟ گلبت۔ میں گوادر سے۔ گلاب کاشک ءَ؟ جی۔ اے کاشک۔ ہاں۔ بشیر بیدار کو شاعری گوشدار پدا برو۔ بشیر بیدار، تو شعر گوشے بشیر بیدار کا؟ ہاں۔ جوان۔ ہاں، بگوشی جا۔ اے دما بیا، اے دما بیا، اے دما بیا۔ بشیر بیدار گوشی۔ ہاں۔ یک جنوزامے، دو چوریں چکا، کپے نانا، لوگ پہ لوگ گولی، کشی میر و حاکم و نواب و سردار سوچ۔ واہ، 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 واہ۔ منت وار واجہ۔ اے مراد ساحر شعر ہے، بلے۔ آؤ۔ اے ناکو وتی دل ءِ پہار کشگی ات، اصل شعر ءَ وانگا مراد ساحر ءَ، بلے گوشگ ءَ بشیر بیدار شعر۔ بہرحال اے باز مراد ساحر۔ History maker Balochi.